بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين মাশাআল্লাহ। বলো তো এই সূরা বাকারার শেষের 2 আয়াত পড়লে কি ফজিলত আছে? সূরা বাকারার শেষ 2 আয়াত পড়লে রাতে যত মানুষ ইবাদত করবে তার সব নেকি অটোমেটিক সে মানুষ পেয়ে যাবে। সুবহানাল্লাহ, বলো সুবহানাল্লাহ।